أمنجدي دينجت سوديو إن فرافرة تزقت منا تايم قرنالو كريتو اللي أنا نجانيو ويكين قصاص بدن باستنا نحزو ويستحمام تميسونا وناكي حالفنا حديقنا ينخن هالزلنا ስለዚህ ሓደ ሲጀር ወይ እንደገና ናይ ዘውድ ሕማም ዘለዎ ሰብ ኣብ መንገዲ ወድኦ ተዘጋጥ መና ክንገብረሎም ዝግባእ ኣዳማይ ረድኤት ሕክምና ታይታዮም ታይተኸ ክንገብር ኣይግበአና ኣዳማይ ክንገብረሉ ዝግበአና ኣብቲ ዝወደቐሉ ቦታ ክጎድዎ ዝኽእሉ እምኒ ወይ ዕንጨይቲ ተሃልዩ ክነርሕቐለን ኢና ካልኣይ ነቲ ዝተኸዱነ ክዳን ክነፍኩሰሉ ይግባእ ቆወተት ኮይኑን ምፍታሕ ካልእ እንደገና ንጥንቅልት ነይሩ እንድሕር ኮይኑ ናብ ጎኒ ምግባር እንታይ ኸ ክንገብረሎም ኣይግበአና ክርቢት ወሊዕኻ ምጭናይ ስተ ነገር ወይ እንደገና ዝብላዕ ነገር መሃብ مرحسم كينخسو درق نجار أفهم متى مهنياتو ونمشي تمثل زلوا زم نجارات يوم لو نمت نفسه تبوم أتيم كعزوم مثل زخلو زم نجارات هنجبريبنا خلينا مجرش هنجبرو زي جبنا عندنا أستم خام حزن كين كساسو أستمنا وكنحزم يجبنا لا مجرش أو أرانا نازقنا حكمنا خنوستني جبا